ባቅ መጀመርና ከምትል ማድና نصلي وእግዚአብሔር አምላኽና ሙሉእ ተስፋና ሙሉእ ምድሓና ወተስፋና ክብረት ነፍስና በኃጢአት ሓሲርና በዲያብሎስ ተረጊጽና ንዘለዓለም ከጥፋና ዝሓሰበ መጺካ ዝረዳእካና ነቲ ሓደ ወድኻ ስለና ስለዘይን ሓፍካዮ ዘይግባአና ሓጣን بملؤ لبنا كبري عبيت قرما والداسي نتعب اسمك يكون نبل مستوم الزمور الكون نفسين اكزيابير بارخي هو بمسقانان بوداسين نسمك كب لأل كنبلو مالتين بر نانا نفت علينا إدنا بدنا خنبارخو بقعاتا يكوننا نفسين اكزيابير بارخي خبال كلوغن بمسقانا بمزمور أملخو كنعبيكا نسمكا دما أطبقنا كنزمر نسمكا بقدسنا أبانا كمزن صبارة كنقبر بأمنة زغلو خابكونا لنا نمسقنا كارلونا جغان قالكا خبر ربويتاي كم تمغرخا غيركا تزارب نبزحان نفسان قالكا سمعو زبلا دما بمنفس قدوس سعرن رستغان تريد كان دما قبرن أملاخنا مسكولنا خون اندقنانات كقبعاتن مرحنة سلطان حيل يدلينا بسم قيتنا يسوس آمين نايلوني تمهرتنا ويملغت أملاخ كاب وانجيل يوحنس مبل 14 معرف قداماي تأسي لبهم أي شبر بأملاخ امنوا بأيون امنوا إذن قالت زياتن كاب كنافر قويتنا يس كريستوس بملأت صقان سلطانن بحيلن اتزاربن قالاتين سلازي خبزي تعال استملغتنا كمزي يخون أبتي يسوس زباحال تسفى قبጸت يلبون بمسرح خمزو لبوتاتنا ቅብጸት ልመጽ ከምጽው ኣዴኻ ካብ ኣዴኻ ትጸቡ ህፃን ኮለኻ ጥራይ እዩ እኽል ምስ በልካ ግን እንታይ ኮይና ትቐብጻ ተመሊስካ ከዓ ክትጠብልካ ናብ ኣዴኻ ኣይትምለስኒ ኢኻ ቀቢፅካ ኢኻ ጎበዝ ወይ ጎርዞ ዶ ክጠቡ ሪኢኹም ትፈልጡ ቀቢፆምዋ هذه انت مالتي بزي أبويتنا يسوس كريستوس بزح زطن عنا زبرت عنا آخلو زترف بصقاو زمل عنا هيوت وهي أوصل زغني انتهي لنا لبهم أي شبر لبنت تشبري تسفى قبጸት يمثل تسفى قبጸት انت متغا طفعت يمثل بالحد ما قدم زنتاي بالدلو حلناهم اي عربكم لبهم سقرقر انت بلي دايلو بأملاك امونو بأيون امونو لبي سقرقر مسبلي شقرقر مسبلي امرو مستناوصي منفس كون كم زفلح ماي مسكوني عقلها متصرفك أمانن تكونك دقف علوك نافت جمال امنتنا دمدامي انزقوني قويتنا يس كريستوس قوليح تبل ردي الدليخة نقول داويت الزفليت إلو العلنا بغران عيني
رديتي كاب يوز مصني إلي حاتدمو ملسغ عيه رديتي سي كابت السماين مدرن زقبري እግዚአብሔር እዩ ዝመፀኒ ስሙ ይባረኽ ብዙሕ ሰብ ብተስፋ ምቁራፅ ዙርያ ዓለምና ዝረኽቦ መከራመል እዩ ተስፋ ቅብጸት ገሊኦም ምክንያት የብሎም ወንጌል ዝሰምዑ እዮም ክንድቲ ሽግሮምን ፈተናኦምን ሓሳረ መከራ ዝጓነፎም ንየሱስ ክርስቶስ ዝህብዎ ባዕሎም ክፈትሑ ኢሎም ዶ ወይ ክፈትሑ ኢሎም ዶ ላዕልን ታሕትን ይብሉ መልሹ ይጽልምቶም በዚ ምክንያት እዚ ኣብ መወዳእታ ገዛ ርእሶም ይበፅሑ ኣደ ዘሕዝን ነገር እተጓነፈኒ እዚ ኣብ ሓንቲ ማሕበር ወንጌል ሰብኽ ከሎ ዝምንቃሕ ኮይኑ ስተይጦም መሸገን ሓደ መንእሰይ ጎበዝ ክሰምዓኒ ቀኒ ቅድሚኡ እውን ወንጌል ዝሰምዐ ሰብ እዩ ኣቦን ኣዲኡን ምስ ጎይታ ዝመላለሱ እዮም ግን ኣብቲ ታሕተዋይ ምድሪ ቤት ናይቲ ገዝኦም ከይዱ ቤተሰብ ከየለው ወይ ድማ ብእዋን ለይቲ ከም ገለ ኮይኑ ከሎ ነዛ ጠበንጃ ኣዳልዩ ኣብዛ ጎረርኡ ተኺሉ ቃታ ሰሓባ ንገዛእ ርእሱ ባዕሉ ኣዕረባ ድሓን እንተሪኤኻ እንታይ እዩ ዘንብብ ነይሩ እዚ መፅሓፍ ናይ ጥፍኣት ኣሎ ከመይ ጌርካ ገዛእ ርእስኻ ክትቀትል ተደሊኻ ከም ትቐትል ከምኡ ኢልካ ዳ ፀሓፊ ኣበይ ስሒትዋ ነቲ ዝመፆ ሽግሩ ናብ ጎይታ ክንዲ ዘምፅኦስ ባዕሉ ክፈትሖ ክብል ዲያብሎስ ዓቅሉ ፅቢብሉ ሕልና ኣዕሪብዎ ባዕሉ ድማ ንነፍሱ ኣጥፍኣ ኣብዚ ጎይታና የሱስ ዝብል ዘሎ ምስ ተሸገርኩም ምስ ፀበበኩም ብኣምላኽ እመኑ ናብኡ ተወከሉ ናብኡ ተፀግዑ ንሱ መልስን ረድኤትን ፀጋን ኣለዎ እወ ብኣይካ እሙኑ ከም መድሓኒኹም ከዓ ናይ እሙንኒ ኣብቲ ልብኹም ዝሽገረሉን ተስፋ ዝቆርፀሉን እዋን ኣነ ኣለኹ ኣሕሊፉ ኣይክህበናን እዩ እዚ ድማ ንኣብነት ኣብዚ ቃል እዚ እንታይ ኢሉ ኣሎ መስለኩም ወሲኹሉ ኣብ ቤት ኣቦይ ብዙሕ ማሕደር ኣሎ ኣብዛ ምድሪ እዚኣ ከለኹም ተስፋ ዝቕብፅ የብልኩም ኣለኹ ኹኑ ይብለና ዘሎ ክንየው እዛ ህይወት እዚኣ ድማ ኣብ ቤት ኣቦይ ብዙሕ ማሕደር ኣሎ ናይ ዘለኣለም ኣዳራሽ ኣዳልየ ኣለኹ ከዳሉ ከዓ ኣዳልየ ምስ ወዳእኩ ከዓ ተመሊሰ ክመፅእ እሞ ክወስደኩም እየ ሕሰቡ 2,000 ዓመት ሕልፍ እብል ኣሎ ጎይታና የሱስ ሙሉእ ምድሓንና ደምዲሙን ወዲኡን ኣስሊጡን ናብ የማን ኣብ ካብ ዝቕመጥ እዚ 2,000 ዓመት ስፍራ ከዳልወልና ከሎ እቲ ሓዳስ የሩሳሌም ሲ ብናይ ኣእምሮና ኢና ክንግምቶ ንኽእል ብናይ ኣእምሮና ኸ ከነቁሮ ንኽእል ብናይ ቋንቋና ኸ ክንዘንትዎ ንኽእል ዓይኒ ዘይረኣዮ ልቢ ዘይሓስቦ እዝኒ ሰብ ዘይሰምዖ ቦታ ናይ ዘለኣለም ክብሪ ተዳልዩልና ኣሎ ስለዚ ምሽባር የድሊ ዶ ተስፋ ምቕባፅ ምቁራፅ የድሊ ዶ ኣየድልን ክርስቶስ የሱስ ሒዝካ መልሲ ናይ ኩሉ ግድልካ ሒዝካ ኣለኻ ማለት እዩ ንሱ ይምላሽና እጂ ኣብቲ ቃል ኣምላኽ
እሞ ነስተውዕል ከመይ ዝበለ ተስፋ ከም ዘለና ንርኢ ቀዳመይቲ መልእኽቲ ጴጥሮስ ቀዳማይ ምዕራፍ ቅድም ሳልሳይን ራብዓይን ጥቕሲ ከነንብብና ድሓደ ሕልፍ ኢልና ከዓ ኣሎና ዝንበብ ከምዚ ይብል እቲ ንዘይሓልፍን ዘይረክስን ዘይጽምሉን ኣብ ሰማያት ተኣርኒብልኩም ዘሎ ርስቲ ብናይ ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ካብ ምውታድ ብብዝሒ ምሕረቱ ንህያው ተስፋ ሃሌሉያ ብሓድሽ ዝወለደና ኣምላኽ ኣቦ ጐይታና ኢየሱስ ክርስቶስ ይባረኽ። ሕጂ ዝተውዕሉ ኣብዛ ምድሪ እዚኣ ኾለና ባዕሉ ይሓልየልና ባዕሉ ይናብየና ባዕሉ መነባብሮና ይገብረልና ተስፋ ኮይንቆርጽ ድሕሪ ሞትከ ኣበይ ከኣትየ ክንብለሉ ዘይንኽእል ኣድላይ እውን ኣይኮነን ከምኡ ኢልና ክንሓስብ ወይ ክንዛረብ ነቲ ቃል ኣምላኽ እንድሕር ተኣምኑ ኮንኩምሲ እዚ ዘንበብኩልኩም ኣስተውዕሉሉ ተዳሊልና ዘሎ ሃገር ተስፋ እዚ ዘይሓልፍ ርግሰት ዘይርክቦ ዘይጽምሉ ርስቲ ተኣርኒባልኩም ኣሎ እዩ ዘይጽምሉ ዘይፍስም ማለት እዩ ምፍሳም ሓንታ ኣብ ትግርኛ እንታይ መስለኩም ሓሙሽታ ይልወጥ ወይ ፀሓይ በርቲዕዎ ኸውን ወይ ብገለ ምኽንያት ኸውን እቲ ደመት ትርኢቱ ይድምሰስ ስለዚ ንሕና ክንሽበር የብልና ሐዋርያ ጳውሎስ ኢሉ ተስፋ ዝቕብጽ የብልና ኣብዛ ምድሪ እዚኣ ኾለና እንበልዖን እንሰትዮን እንኽደኖን ርእስና ነውድቐሉ ቦታ እንተለናስ ሃብታማት ኢና ኢሉ ሐዋርያ ጳውሎስ ካብዚ ንላዕሊ ብዙሕ ዓጀውጀው ኣሎ ስምዑ እሞ ጓኖትን መጻዕተኛታትን ጓዓዝቲ ምዃንና ካብዚ ምድሪ እዚ ንርስዖ ኣለና ግን እዚ ንዘክር ጓኖትን መጻዕተኛታትን እኳ እንተኾና ኣብዛ ምድሪ እዚኣ ስደተኛታት እውን ክንየው እዛ ህይወት እዚኣ ድሮ ደቂ ዓዶም ንቅዱሳን ኢና እሞ ኣስማትና ኣብ መጽሓፍ ህይወት ናይቲ ገንሸል ስለ ዘሎ ክንሽበርን ተስፋ ቅብጸት ከነርእን ኣይግባአናን ነውሪ ንገብር ኣለና ኣብ ቅድሚ ኣምላኽ ማለት እዩ ኣምላኽ የስካስ ክሽበር ንመንፈስና ዝህድኦ ንልብና ብሰላሙ ዝመልኦ ኣሎና ብየማንና ብጸጋምና ኣብ ልዕሌና ብታሕቲ ኮይኑ ዝሕንግረና እወ ብቕድሚት ብድሕሪት መን ኢኸ ዝኽእሎ ስም ጐይታና ኢየሱስ ይባረኽ መልሱ ብተወሳኺ እንታይ ይብል እወ ብምግሓት ኢየሱስ ክርስቶስ ምስጋናን ስብሓትን ክብርን ብሓዊ ካብ ዝኹላዕ ሓላፉ ወርቂ ኣዝዩ ኸቢሩ ምእንቲ ክርከብ እንተ ኣድላየስ ሕጂ ብብዙሕ ዝዓይነቱ ፈተና ምስ ጐየኹም ብኡ ክትዕጐሱ ኢኹም እወ ሓዊ ዝኾነ ፈተና ተዋሪፍና ኣሎ ተሰዊግና ኣለና ካብ ዓድና ተመንቁስና ወፂእና ኣለና መሬትና ተፊኣትና ግን ካብኣ ዝበለፀ ዓዲ ከዓ ነቶም ብስሙ ብኡ ንኣምን ተዳልዩልና ኣሎ እሞ ንሕና ዘደንግፁ ሰባት ኣይኮንናን ጐይታና ኢየሱስ ኢሉ ዘኽታማት ኮይንኩም ኣይገድፈኩምኒ ዝገርም ዘይኮነን እወ ንሱ ኣቦናን ኣዴናን እዩ ዘኽትምና የልቦም
ደቂ ንጉስ ነገስታት ጎይታ ጎይቶት ኢና እሞ ወረስቱ ስለ ዝኾንና ነዚ ናይ እዋኑ ዝኾነ ፀበባና ሽጋርና ንልብና ከዘንብሎ ኣይንግደፎ ካብቲ ኩሉ ፀበባና ሽጋርና መከራና ውርደትናስ እቲ ኣባና ዝነብር ይዓቢ ወደን ባለይ ነስተውዕል እነዚአን ነዚ ከይርኢኹምዎ እተፍቅርዎ ሕጂ እውን ከይርኢኹምዎ ብኡ እትኣምኑ ዘለኹም ነቲ መደምደምታ እምነትኩም ንሱ ድማ መድሓን ነፍሳትኩም ምስ ረኸብኩም ብዘይንገርን ክቡርን ሓጎስ ትሕጐሱ ኢኹም እወ እቲ ካብቲ ሓዘንና ሓጎስና ይዓቢ ካብቲ ፀበባና ተስፋና ይዓቢ ካብቲ ውርደትና ዝፅበየና ዘሎ ክብሪ ይዓቢ እዚ ርኢና ናይ መን ምዃንና ፈሊጥና ኢና ንዓለም ንብለፀላ እምበር ንሳ ደኣደይ ክትምንቁሰናን ከተጥፍኣናን እያ ትደሊ ግን እዚ ኩሉ ፅሑፍ እዚ ርኢኹም ንሱ ሒዝና ዘበት ከይንሰንፍ ዘበት ተስፋ ቆሪፅና ካብ ጎይታና ኢየሱስ ከይንርሕቕ ቅድም ንሱ ኣለና ፀጋኡ ከዓ ሙሉእ እሞ እንታይ ንድሕሪት ዘምልስ ኣሎና ናብ ጓሓፍ ዓለም እወ ሃማ ደኣ ኣብ ጓሓፍ ዚዝ ክብል ውዕል እምበር ኣመንቲ ናብ ጓሓፍ ዓለም እንታይ ዘምልስ ኣሎ ፈናፍንቲ ዶ ኣይኮነትን ዓስቲኻን ዓስያ ጨንያ ነቲሓ ዘየላን ዓለም ስለዚ ኩሉ ሰዕ ዝመፀ የብፅሓኩም ዝመፀ ይምፃእ ክርስቶስ ኢየሱስ ሒዝኩም ንሱ ጀማር እምነትኩም ደምዳሚኣን እሞ ብስሙ ቀጥ በሉ ክርስቶስ ኢየሱስ ባዕሉ ተስፋ ቅብጸት ኣይኮነን ኣብ ክርስቶስ ኢየሱስ ከዓ ተስፋ ምቁራፅ የልቦን ነቶም ደቂ መዛሙርቱ ከፀናንዖም ኢሉ እንታይ በሎም ብምስላ ገይሩ ከይቀወፁ ክጽልዩ ከም ዝግብኦም ድማ ብምስላ ተዛረቦም ኣብ ሓንቲ ዓዲ ሓደ ዓማፂ ኣምላኽ ዘይፈርህ ሰብ ከዓ ዘይሓፍር ዳኛ ነበረ እዛ ሓንቲ ሰበይቲ መመፅያ ብዚ መባእስተይ ፍትሒ ውፅኣለይ ብዚ መባእስተይ ፍትሒ ውፅኣለይ ብዚ መባእስተይ ፍትሒ ውፅኣለይ እናበለት ዕረፍቲ ከሪኣቶ ሽዑ እንታይ ኢሉ መስለኩም በዓል ብሕልኑ ተረትዮም ኣነ ኣምላኽ ተዘይፍርሃኩ ሰብ እውን ተዘይሓፈርኩ እዛ ሰበይቲ እዚኣ መፅያ ላሕ ከተብለኒ እያ ሪሞ ዘለኹም እቲ ዘንባል ሓሳባቱ ንገዛእ ርእሱ ንክጥዕሞ እምበር ፍትሒ ንክወፅእ ኢሉ ይኮነን ላሕ ከተብለኒ እያ እሞ ፍትሒ ከውፅኣላ በለ እዚ ጎይታና ስታይሉ ረኣይ ወዚ ዓማፅ ፈራዲ ኣምላኽ ደግዳር ነቶም ለይትን መዓልትን ናብኡ ዝጠርዑ ባሮቱ ፍትሒ ኣየውፅኣሎምን ጸሎቶም ኣይመለሽን ዶ ይጽመሞም ደኸ ብሓቂ ብለኩም ኣለኹ ቀልጢፉ ይመልሰሎ ስም ኣምላኽና ይባረኽ እምበር ነስተውዕል ኣብዚ ቃል ኣምላኽና እወ ንሱ ተስፋና ካልእ ክንገብሮ ንኽእል ነገር የልቦን ቃል ኣምላኽና ብቃል ኣምላኽና ጥላይና ንዓለም ከነሰንፋ ንኽእል ብቃል ኣምላኽና ከዓ ክንረትዓ ንኽእል ስለዚ እንታይ ኣሎ መስለኩም ልብና ናብቲ ቃል ዝብለና እንዳር ዝተቤልና
بوس أنا غاني نتزمت أن كل شجرات كن صورون كن سكمون لخيرنا مرة باولوس نفسر فيليبي رابعة معرف يمون الملكة كاب تغسي شدشتي كسع شمونتي زلو نرأي مرة باولوس نفسر فيليبي رابعة معرف كم زيبل دليتكم زبلس بصلاتين لمانون بسناي مسغانا اب املاقي فلت انبر بقلي اكوا اي تتشنقوا بصلاتين لمانا بسناي مسغانا رقص كتملق كل غان املاكا إنا مسجنكا فاتملخ إنا برمرمكا يكون كم تمنفس قدس مرحا كون حنسا أما كل صلوت ناي مسجنا مزمور نفس سينا يقدونا على شو كل ساعة صلاتكم بمسجنا تجمركم زيادة يسلطكم أو كند بلمنا بزو تغير لكم يومو كل ساعة بمسجانا دا جمرو شو عمو مسجان كتسل زغونكم منفس قدوسي قبعكم مصلاي قليل يقورو نحيلتات سلمات سعركم دما بصولتكم نفزفان قويتات آتو هو بقال نقركو آيتي جنقو اتقاب كل أمر زيبل سلام أملاك دما نلبهم حسابكم من بكريستوس يسوس كحلوه إذا قال كحلوه سي أو تقامقوا صرئي وتحدر أو قامقوا بطلوني مالتي بطلون قامنا وتحمش تمي تخون كون لعل خون ግን ብዝኾነ እንትኾኑ ተቃልሞ ረኣይዋታ ስእላ ዝህልውና ሰራዊት ኣምላኽ ኣለዉ ተደልዩ ሓደ መልኣክ ክሰደልና ክእል እዩ ካብ 10,000 ወላ 10 ሚልዮን በጦለን ንሱ ርትዕ ኣይርአን ይኮ ኣምላኽ ዓይንና ከፊትዎ እንተዘይ ክንሪአን ዘየፍቂድልና ከም ረቂቕ እዩ መልኣኽ ናይ ሰማይ ስጋ ኣለዎ ኣካላት ኣለዎ ግና ከምዚ ናተይ እንዳክሙ ልክ ኣይኮነን ስለዚ ሓደ በይኑ ምድሪ ፀልሚ ትኽእል ንዕሪ ኣምላኮም ግበር ኢልዎ እምበኣርሲ እቲ መፀናንዒ ቃል ኣፀቢቕኩም ተገንዘቡ ብዝተረፈስ ኢሉ መሊሹ ኣሕዋተየ ሓቂ ዘበለ እቲ ባህርን ጠባይን أمنت تسكيمو لبيسمو كنبرو زقبا رزنات زلو زبالي قنع زبالي نصوف زبالي تفتاو زبالي صبوق ورز زلو زبالي قلي دقنا انت غينو قلي نقدوم انت غينو بوءو حسو لك دايدو اللوتي أونتاوي دغنا حساب يكون أبو أمركم ألوتاوي نيجاتيف أيهون إذا كل زي مستنا برا أمنتنا تحوشوا كنكسل كلنا انتهي نركب هو أبا أملخنا مستنا عن ركب منبر تسفى زقرص نجار يبلنا እቲ የሱስ ዝበሎ ቃል ዘክርዎ ኣብ ዓለም ጥበብ ኣለኩም ግና ኣነ ንዓለም ስዒረያ እየ እሞ ኣጀኹም እዛ ቃል ኣጀኹም ቃል ትብዓት እያ ቃል ዝያዳ ስንቂ ዝያዳ ሓይሊ ኣጀኻ ክትበሃል ከለኻ ትተብዕ መሊስካ ትሕይል መሊስካ
برتعك ما نتتك على صد اللغة تسأرو تسفاز قرص أكان قلت تسمع كان تدا تقبل كابو تهسي قلنا هنا أسران 4 ساعات شوعاتي معالتي أبصومن كابانا زنبل زيبل قالولنا نسو كريستوس يسوس سيز بينا مغنياتنا تسفى قبصت كلونا أبو بنايدا هيوات زي أنت قوينو ملوء زي بدل حبتنا نسيو بدأ حرمات اللي زيك إنك سبمل إلو نعنا قنا بذي أين شبرن أين سنبدن مانياتا أمنتي أبزي مقشن كودو خلو تخ إلم أبعفو يوم تمازو سنويتانا يسوس يبارخ كم زون انت غني تسفى قبصت أو يلبون كالآي قرنتوس رابعي مألاف سمناين تسعين تقسم وراين هاي بقولوس يقول بغل وجن نسكات هو عقلنا يسمو بلنا تمكيركم هذا لهم نزي قال بصوت ناس زموت لهم ديو بغل وجن نسكات جناخي هيتصبنا إن قبرو يتفعلنا جناخي تصفى أين قبسن سم ويتانا يسيبارا لازم غنيات زي أبتي يسوس زبحال تصفى قبصت يلبون إلى الزاربكم دلو سلسمو بيت ما أسرت انت آتكم أقول له انت تميهم مقبهم وسيدهم أقول له كدانكم تقدفهم أقول له أسأنكم تقدفهم ما أقول له بعلو الصبازي أصبقوا فلطو باولوس بيت ما أسرت فلطو بدنا أقول لهم فصفاص فلطو حالا قنا 4 حدا ودل بجاجي لمو أكالاتو أصبقوا فلطو قنتايلو قناغا أيصبنا إن قبرو يتفعلنا قناغا تسفى أين قبصن وين قبصن أب كريستوس يسوس تسفى قبصت زبحال يلبون وسيقو دي مايبل نسقوب دربيات قنا أيكونا نسقوب قناغا دربيات أيكونا وحفات أيكونا يدفعونا قناغي أين تفعل إينا كده يبصصنا أمنتي إذا عالم زي أزي قودئت لنا بسقا قودئتهم بر منفسا قودئتهم مسقويتانا يسوس أو كبر اللومو أنت إذا لتعباي معلتي قوانا زي نقرو حساباتنا زي قروت كونيا معلتن ساي ملخت مستنفعي إذن كلهم سلسهم التسوو مسس كبروا لبسهم كاب ورحن صحاين نلعلي دميقهم نزل عالم كورهم كان صوارقون إذا رئيخا إذا فليتك أب يسوس كريستوس تسفى قبصت زبحال يلبون أزينا نحقوس بهو هو نسقوا زياد فلطوا عندكم نحن نتأخذ عدنا موسعنا قل نسقوا مسير ومد أنبر زبالة عدي يبلع له انتاي كده هاي باولوس دقيم سي دك عدهم نقدسان يغم منبر سدتين ياتاتن مصعتين ياتاتن أيكمكم هو سمنا قدرو وتمزقيب له سيزي كلتي باسبورت يزلونا ناي مدراون ناي سماي إتا إيميغريشن
حقنا بسماء مئتا حنتيا نكريستوس كم مدحاني هم قبال زياد قبلو دوز بلكم يلن بدقيتات كبري تعالوا وداجي حبت طبب أملاخنا لقر نأملاخ دو دسانو اللوي زحصرو غي اللوي وي أحسبن كوا زحصرو يلبون لشقرو نقر يلبون أتم في القرآن نزق الأملاك مو أستغفر له ابنتكم كتنس طوينا بقالوا يتحنس تهزيزات أصلا بولكم مرأيوا كندز أكل ملآت حيسكاس بينا من قد تصفى خبصات رخبك بعد السرع نفسه كاب كوحي ما يزست نفسه أبرغان 4 عمد كدانو ما يبلين سانو ما يبلين دكوانات كوينو نابتو برغان حارسون حبسون هناك قالوا قنا يحفرون نانا أتمغلل له من نزل على من يسوع كريستوس نسيو أي لوقني خلنا ناخذ يتزاد لينا رخيبنا ولا نامو بينا من قدي تصفى قبصات كتك عنا من قدفو كواب يسوس تصفى مغراس موتي حيش وين رايو أب رومي عصرت وحاري فقد سلاسام سلستن زبلو زلو مستنكر نجر نغمز دا مثلا أملاك حيسكاس بينا من قدي تصفى قبصات تقبر وداجي مع مقابتي أملاخن تبون فلتوتو كندي زي مرمر كوتا أيو فردو كندي بأسر أسر زي ركب إيو وقدو حسب زي أبيهر زي فلت من إيو ويش من إيو زمخرو زمخرو دا من كأيو قدم قرز هابو أمو زي فدايو من أمر بعد عداز قبرو كله خابو إيو بوأنو عندما أيو أمو نزل علم كبري خنو آمين إزي ملعاتو عندنا نزل نستغل له دلي أبتي يسوس زبحال تصفى قبصت يلبون إننا نبلدلنا يلبونك رأي والصحب بالدلبس مزمور داود 230 شمونتن 7 يتقسم دايل بما كل مكر أقوى انتقدكو نسرا هي أو تقبرني بما كل مكر خاينا نخيط دلونا أبتي شقارنا وردتنا هيواني قبرنا وإذا قرم نقر بيما نيتي إيدو كاب كل شقارنا يدهننا عندنا بزي خبري يوزدل له تسمن تغين قبسي بزلنا مزمور الداوي أسران شوعتم كلها أمبوان أطلعوان هذا قلت حساب رأي ك وسط كارا قل مزي إن الزارب وزرنا يتخيل رأي تقول دل إجزيابيهر برهانين مدحانين إيه نسو برهاننا خابكوني انت تسألمته برهاننايو انت برهيقا برهاننايو نعم لغسي 100 تريليون صحايا بقدمو انت تبارقون نعينو ايدوحون
ንኣምላኽ ሰይ ጸልማት ኣጸቢቑ ድቕ እንተኾነ ሓፊስ ጸልማት ከቢድ ብርሃንን ጸልማትን ፍልልይ ኣይገብረሉን ስሙ ይባረክ እሞ እዚ ጎይታ ዝሒዝካስ እንታይ ተስፋ ቅብጸት የድሊ ብርሃንካ ብርሃን ክንሱ እዩ ምድሓነይ ካ ኢሉ ካብ ሓጢኣት ጥራይ ኣይኮነን ዘድሕነና ካብ ኩሉ ፈተናናን ፃዕሪ ዝጋጠመናን ካብ ኢድ ሕሱማት ሰባትን ረሲኣንን ደመኛታት ሰባትን እናኣድሓነ ዘድሕነና እናኣርነበ ዝእርንበና ንሱ እሞ ቀጥ በሉ ወሲኹ ሓይሊ ህይወተይ እግዚኣብሔር እዩ እወ እዚ ሒዝና ተስፋ ዘቁርፅ የብልናን እግዚኣብሔር ኣብዚሑ ይባርኽኩም እዛ መደምደም ቃልካ እንታይ እያ መዓልቲ ፀበባ ኣብ ዳሱ ክሕልወኒ ወይ ክእርንበኒ እዩ በዓል ንጸሊ እወለዋ ኣምላኽና ብርሃንና ኻ ኣብ ድነሞትን ጸልማትን ንነብር ነርና ኣብቲ ኩነታት ኮለና ክንመውት ስለ ዘየፍቀድካ ክብልዐል በል ተመስገን እቶም ካልኦት እዚ ከይረኸብዎ ከይዶም ዘለዉ ንሕና ካብኦም በሊፅና ተረኺብና ማለት ኣይኮነን ኣይሕሰብን እኳ ግን ንሕና ብዘይንርድኦ ምኽንያት እዚ ኩሉ ምድሓንካ ክንርኢ ኣፍቂድካ ኣላ ወኣምላኽና ነመስግን ካባና ዘይውሰድ ሃብቲ ሂብካና ንሱ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ፈተናታት በርትዕና ሸምበባን ሓፅፍን ወቕዕን ውሕጅን ምስ ኮነ ባዕሊ ጠበቕ ኢሉ ይመጽእ እሞ የናግፈናን የድሕነና ምስ ጸልመተና መጺኡ ይበርህ የንጸባርቕ ጾር ምስ ከበደና ንኣና ንጾርና ንስከሞ ከመይ ጌርና እሞ ክንወድሰካ ኢና ጅቓር ቃልካ ተዘርአይ ብዙሕ ፍረ ክፈሪ ግበሮ ንክብሪ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ህዝብና መሓር ስም ጎይታና ኢየሱስ አሜን